بیگم ہٹ لے، شیشے کنگھا تے لڳی رہندی، تیرے واسطے گڈ نیوز ہے یار، گڈ نیوز ہے۔ بس شیشے کنگھا کو چھوڑ، موبائل چیک کریں، موبائل کیا ہے ویور؟ بیگم کا موبائل، ہم دونوں، ایک بیگم کو ملݨ والا ہے گفٹ۔ بیگم، آپ کو ان باکسنگ دکھاتے ہیں موبائل کی، میں نے بیگم کو کون سا موبائل گفٹ کیا ہے۔ بیگم سمجھان ݙے، گھڑی ݙے لے، آج بڑے بڑے نہ اٹھا ݙے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ دا مزیدار تے نواں جیہا ولاگ کریندے ہیں شروع، کیونکہ اڄ بیگم واسطے ایک گڈ نیوز، ایک بیگم کوں ملݨ والا ہے گفٹ، او وی تہاݙے نال شیئر کریندے۔ سارے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ بیگم، بیگم ہٹ لے، شیشے کنگھا تے لڳی رہندی، تیرے واسطے ایک گڈ نیوز ہے یار، گڈ نیوز ہے۔ بس شیشے کنگھا کوں چھوڑ ویور، بیگم واسطے ایک گڈ نیوز ہے، کیونکہ بیگم کوں میں کرݨ والا اڄ دی ویڈیو دے وچ موبائل گفٹ، کیونکہ بیگم کوں موبائل دی شوق، میں آکھیا تیکوں اپݨی ایویں سمجھ موبائل گفٹ کریندا ایک اچھا جیہا۔ بیگم کریندے ہیں موبائل گفٹ۔ بیگم، موبائل گھن کے کیویں لڳدا ہے؟ دس دستی الماریاں لڳݨ لڳ ویندی، ݙٹھی تے کھڑی ہے ہݨ موبائل گفٹ۔ موبائل گفٹ کراں، ݙے ون، بائے ون ویور موبائل چاہندے تے بیگم کریندے ہیں گفٹ۔ ایݙے ݙیہدے پئے، اے ہے وے شیشہ تے ایندے وچ الماری دے وچ پئے موبائل۔ آ جا بھائی، آ جا، آ جا، آ جا، یہ ہے موبائل۔ کیونکہ بیگم کوں اڄ کرݨ والے ہیں یار موبائل گفٹ۔ یار لاک ہو جا جلدی سے، یہ والا ہے موبائل، دیکھ لیں، یہ ہے موبائل، کیونکہ بیگم کو کرنے والا ہوں آج میں موبائل گفٹ۔ یہ دیکھو ادھر بیٹھ بھی چکی ہے، مجھے موبائل گفٹ ہونے والا ہے۔ بیگم اپنے ہاتھوں سے موبائل کی ان باکسنگ کرے گی۔ یہ لیں بیگم موبائل، اپنا موبائل چیک کریں۔ بیگم کا موبائل، ہم دونوں اکٹھے بیٹھ جاتے ہیں، آپ کو ان باکسنگ دکھاتے ہیں موبائل کی۔ میں نے بیگم کو کون سا موبائل گفٹ کیا ہے، یہ چیک کریں۔ یہ ہے ویوو کا، کیونکہ چلا ہوا موبائل ہے، کافی پرانا ماڈل ہے، ویوو Y12A۔ میں آپ یوز کرتا رہا ہوں، کیونکہ میں نے کہا پھر بیگم کو گفٹ کر دیتے ہیں یار۔ سرائیکی چاہوں میں آکھیا بیگم کوں موبائل گفٹ کر ݙیندے پئے۔ کافی یہ نواں موبائل ہے یار، پرانا کوئی نہیں۔ بیگم منگدی وتی، میں آکھیا یار گفٹ کر ݙیندے۔ یہ چیک کریں، یہ بیگم ہے آپ کا موبائل، پکڑیں ایسے۔ یہ دیکھیں ویور، یہ ہے بیگم کا موبائل، چیک کریں کیسا ہے۔ آپ نے کمنٹ میں، کیمرہ مین تھوڑا سا آگے آ جائیں آپ۔ یہ چیک کریں، یہ ہے موبائل ماشاءاللہ بیگم کا۔ جیسے بیگم پیاری ہے ویسے ہی موبائل پیارا ہے ماشاءاللہ۔ چیک کریں، تھوڑا سا پیچھے ہو جائیں، اتنا آگے آ گئے۔ یہ چیک کریں، یہ ہے بیگم کو میں نے موبائل گفٹ کر دیا۔ آپ نے کمنٹ میں ضرور بتانا ہے موبائل کیسا ہے، کتنی چمک مار رہا ہے یار۔ یہ پہلے میں یوز کرتا رہا ہوں، اس پر یہ رف کلی بھی چڑھی ہوئی ہے، چیک کر سکتے ہیں آپ، کیونکہ یہ چیک کریں کتنی پیاری پیاری سی یہ چمک دے رہا ہے ماشاءاللہ۔ اب آپ نے کمنٹ میں بتانا ہے کہ موبائل گفٹ کر کے بیگم کو کیسا لگا۔ بیگم پکڑیں اپنے ہاتھ میں، آپ کو کتنا پیارا لگ رہا ہے یار۔ یہ میری ڈی پی کا اس پر پکچر لگی ہوئی ہے، چیک کریں، یہ چیک کریں، یہ دیکھیں، یہ میری پکچر لگی ہوئی ہے اس پر۔ یہ آپ نے ہی یوز کرنا ہے، ٹھیک ہے، یہ آپ نے ہی یوز کرنا ہے، میں نے آپ کے لیے ہی لیا ہے موبائل۔ آج یہ میری I D اس میں لاگ ان ہے، اور جو پرسنل میرے اکاؤنٹ ہوتے ہیں جو وہ میرے اپنے موبائل میں لاگ ان ہوتے ہیں۔ یہ اس کا ہے ڈبہ، اس پہ اس کا کور ہوتا ہے، اور یہ اس کی کاپیاں اور یہ اس کی چیزیں، ٹھیک ہے۔ بیگم نے موبائل یوز کرنا شروع ہی کر دیا، اس سے پوچھتے ہیں آپ۔ ہمارا موبائل جو میں نے بیگم کو گفٹ کیا ہے، چیک کر سکتے ہیں آپ۔ آپ نے اب کمنٹ وچ لازمی ݙسایا وے ساݙا موبائل کیویں لڳیا۔ تھوڑا میں اردو ٻولݨ لڳ ڳیا سرائیکی چ۔ اے ہی وے ساݙا موبائل جیڑھا میں بیگم کوں گفٹ کیتا، کیونکہ پہلے میں آپ یوز کریندا ہم، کیونکہ ہݨ میݙا شوق تھی بھئی میں اپݨا نواں گھناں تے بیگم کوں گفٹ کر ݙیواں۔ ایندا ڈبہ، چارج، ہر شے پئی ہے، کیونکہ بیگم کوں ہݨ گفٹ کر ݙتا ہے۔ تساں ہݨ کمنٹ لازمی ݙسݨا کہ اڄ دا ساݙا ولاگ کیویں لڳا تے اے موبائل تہاکوں کیویں لڳا، کیونکہ نواں موبائل ہے یار، ایݙا یوز ہی میں کوئی نہ کریندا، کیونکہ ہاٹ سپاٹ واسطے یوز تھیندا ہے، ہور کوئی ایݙا نیٹ وی کوئی نہ چلیندا۔ اے تھی ڳئے بیگم کوں گفٹ۔ گفٹ کیتے اوں ولا اوں ڈبے دے وچ گھت کے رکھدی پئی۔ ݙے میݙا ݙیوݨ دا کیڑھا فائدہ ہے؟ توں ولا ڈبے دے وچ گھت کے ݙیندی پئی، رکھدی پئی، ولا ݙے گھن پٹھے سدھے وچ کوئی گھتݨ دا ݙا آندا یار، اور میں گھت دیاں۔ ایکوں ولا وچ پیک کر ݙیندے یار، اے وچ گھت چھوڑ بس۔ ایویں پیک تھی ڳئے با یار، پیک تھی ڳئے۔ ہݨ توں میکوں اے ݙسا موبائل کیویں لڳے؟ بیگم ہݨ ݙسا تیکوں موبائل کیویں لڳے؟ بیگم موبائل گھندے سیتی الماری دے وچ سانبھ کے رکھدی پئی ہے۔ تے تساں ݙسݨا کہ بیگم کوں موبائل میں گفٹ کر کے ٹھیک کیتا ہے۔ اڄ دے مزیدار تے نویں جیہے ولاگ دا کریں پئے اینڈ۔ اے اینڈ کرݨ دا نواں طریقہ آوے یار۔ تساں لازمی ہݨ کمنٹ وچ ݙسݨا کہ بیگم دا موبائل کیویں، جیڑھا میں آپ رف یوز کرینداں، تے اوہ میں بیگم کوں موبائل گفٹ کر ݙتا۔ بیگم ہݨ پسند آئی نا، بیگم کوں ویور پسند آ ڳئی۔ کیمرہ ݙیلے آن تھی ونڄے تو ایندی ایہا عادت ہے شرماوݨ والی۔ تے اڄ دے ولاگ دا کریں اینڈ، اگر اچھا لڳے ساݙے چینل نوں ضرور سبسکرائب کرائے۔ انشاءاللہ ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔